ఆదం అలై సలాత్ వసలాం బనో పర్వర్దిగారు پتہ فرمون سارنی ملائکن امس کرو سجدہ اس قرآن پاک سارنی کو سجدہ ابلیسن کو سجدہ کی قرآن پاکن فرمو ابا واستکبر انکار کرتے ہیں تمہیں ساو کبر غرور دل اس مرس بیاس حسد آدم علیہ السلام سن معلوم سب جو کہ کبر غرور چھ صفت شیطان سن ایمان والیس گیشن غرور آسن زا ایمان والیس گیشن کبر یون زا کبرک معنی گو پن پان واریا بوڑ تو تھوت زان بیاک زان حقیر یہ پروردگارس پسند اگر مالدارس کبر آو بشنائیس اگر جوانس پہلوانس کبر آو موزور کریس دپن اکس صاحب علمس آو کبر پنس علمس پہ تمس گئی دماغس پھالج سوری علم گوس مشت بیس شخص آو پن بزرگی پہ کبر پنس علمس پہ سوری قرآن پاک اس یاد ستن قراتن من اس پڑھن ترہ ساس حدیث پاک اس سند ہت یاد خانقاہ اس واریا پیر مرشد و ساس بجم لکن ہوں پتیا دلیل گئیس دلیل گئیس اکیس وپر لڑکی پہ پیس نظر عاشق دو تمس پتوس تو ایک محلس مز آسن گات دیوان اوڑی اوڑ مریدن دوپن نیرو خدا سوال بھی مون کی پس سوزن تنگس مالس شش امس لڑکی سے کر بھی نکاح تم دب سوچ مسلمان کوٹ نسارا اچھ لائن پان میں نکاح کی البتہ آپ شرط تھی اگر چھ نسرنگی بنے تلک منظور یم سوز شش میں منظور بہو نسرنگی یہ واقعہ ہات فیصد پوز خبر کردن کتابن من لکھت بہن ناو کی ونکو صاحب ہوس پت یل گو تائی چلو نکاح کرو دون نا ون نکیں اکس وریس سے خنزیر رچی اد گھ رخصتی دون یہ منظور گو وائیں رچن گاؤں والین تھی گئی مسی جان پہچان ہم مریدین گئی ودن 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 بغداد تت گئی خانقاہ تہ بند تت گو تہنس لنگر تہ بند سورے یہ بوز شیخ شیخ بنم نسرنی اڑین گو ہارٹ اٹیک مود وری گو وہر آئی تمس کی مرید بھی نظر دن اس وچان سون پیر کت حالس مز ات بستی مز ات کور معلوم یم خد کال نفرا اس سک دپک سہ جنگلس مز تک کیا کرن سہ کنجیر رچن بس سمن تج ودن کرک نیر تور یل وت اشٹکن پانے حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ یل اس اور جنگلس مز وت شیخس کن پی نظر دستار اس نہ کہ نسارا نو ٹو کس طرح حضور نار حضور نار آس اس مگر سوئی آس اس سوئی گلی واج اس پڑھن سوچ رہا تھا نہ سب دکھ رہا اس پکن اس اس گئے اس کر سلام شیخن کر وعلیکم مگر لکے اس کے نزدیک ادب شیخ تو کیا رو ہوئی ہے ستن قراتن موز اس قرآن شریف پڑھن حافظ کلام اللہ شید حافظ کیسی ہے یاد قرآن پر تو میں سوئی گو میں سوری مشید از آیت چم یاد دوست کیا چی یاد دوست آنکھ آیت چم یاد ومن یحن اللہ فما لہم مکرم یہ میں اس پروردگار زلیل کرے خمیزی میں یزت کرنا دوست بھی کیا چی یاد دوست بھی چم یاد ومن یستبدل ایمان بالکفر فقط دل سوا سبیل ومن یستبدل کفر بل ایمان فقط دل سوا سبیل یہ ایمان سن ترہید کفر رتن سو ڈول سو لو گمرا دوست ترسا سجیز بات اسی زبانی یاد کیا شیعہ یاد تیم من دوست آنکھ حدیث ومن بدل دینہو فقتلوہو یہ دین ترہید سنون تمیس تیو گھردن تمیس تیو مولیون ایم پر وہ دیم شیخن اسمان اس کو تجھے نظر تنسا ہے پروردگار میوز تی چپٹ یہ امید کے یوں نزدیک کنیت کرتز یوں دور اور ایمان جت نیوتم ایمان واپس بے ایمان بنو تھس نہ سچے میں یہ امید کم از کم کے ایم پر لوگن ودن زبردست اور شیخ شپرمان شیخ جنید بغدادی شیخ شبلی اشتی بود یوتا بود کھنجی رہی تو موتی بود تی موتی دل گئی تک ایش تیمان اس حلال گمز بھی شیخ اسی دوری اس اس گئی دکمن تیرین حلال گس اس گئی نام امید گئی واپس بغداد پکن اس پکن اس ترسول دو اس گئی میت اشویش دریائی دجلہ اس پر بٹھیس پر کسنائی صاحبہ سفیر پلو لائی گئی
أز جاي نزديك أز دب كوستان سايبا شو وشو كوس أز نزديك جاي أز بوشة شو أي بمن شيخ أور يعني نزديك جاي شيخ عند وشهد الله لا إله إلا الله وشهد عند محمد عبده ورسوله شيخ عند كور بادي كيلو أز جاي روت نالما دي شيخ جس بني كار دا شيخ عند وشهد بلاي تيجي دب كذا هو أفضل بي لغير غانيو دوستو عبرت لبوا عبرت لبوا دبوا عبرت لبواش دبنت ببنيوز بي مسلمان ببنيوز بيدت پروردگارن بي ایمان دبوس قران تو کو سي مسجد کو مت نو سپيون سوري بي يار پروردگار اس کو دا کال سم کارڈ سين کڑت بو خالی موبائل بي دور دورنس آو بي زوري نموري کارڈ بورڈ نبر تترو دي جي حدیث اسی ترسا سی ادم سری تے ایم بی یار دنا شیخ ولایت لباس دو پچھے تنگ میں کڑکس ات کڑے اس نے لباس لاگن تے گٹ اوریائی کرام نیون لاگن ولایت لباس تے نو پد کنے درج ولی اس تمے درج چھو تن شو لباس لاگن دنا ولایت لباس اس تمس کڑو مت سوس کڑ عام انسان اس کڑ اس چھ ادم نے ولایت لباس لوگوں بی بی دتم تھود جائے بی دتم دو حضرت مہمان تے آزمائش کیج گئی چھ یہ بڑا آزمائش دونوں دوستو ایسیت بستی مز گئے پتہ اس نماز ہند وقت اس گئے چیرس پہ آب آن یمس تمس کور کن پہ نظر تو بہت دیوان تم بروٹ مز بستی آئے تک وش میں لوگ بت پرستی کرن کیا کرن بت پرستی کرن اور گنہن مز مبتلا میا دلس مز کبر میں تو بد وقت وش کیا شب نفر گئے اس کمال چھو بہ پروردگار عطا ولی خدا شکش صاحب کشف کرامات میاو کبر میاو بعد تم حقیقت ذلیل پنن پان باشا واریا تھود اچانک آئے گاؤں مز آواز ابو عبداللہ امام جی چون امام جی بنوں اگر تم وچک ون کرو تو یہ مانش محروم یا تا آواز ابو عبداللہ ہند ناؤ ات چول ایمان نور میان سین مز مے دور فکر کس تان جانور سہ چول اور یکدم آئی ملک تمو نیو مے ولایت لباس کڑت بروت ولایت رستی بروٹ کن آو گو مبتلا ات مز دوستو کنی پیٹ کبر کان گھس نہ حقیر زان ہرگز تو ہرگز